السلام عليڪم جيئن ته هي جيڪو مان ڪلام تيار ڪيو آهي مان توهان جو پنهنجو خادم سنگر شاعر عبدالله برهماڻي فرام ڪاڇو ۽ هي منهنجو پرين پيارو دوست ڀائرن جهڙو دوست نه پر ائين سمجهو ڀاء آهي فنڪار اعظم ڀرڳڙي صاحب موجود آهي هينئر اسان سائين عبدالمجيد لغاري صاحب جي بور تي ويٺا آهيون ۽ هي ڪلام جيڪو آهي سو نصرالله گڏاڻي جي ياد ۾ ۽ هن جي ڏک ۾ مون تيار ڪيو آ ۽ انشاء الله توهان دوستن کي پسند ايندو ۽ هن کي ٻڌجو توجه سان پسند اچي ته ڪلام شيئر ڪجو نه ته به توهان جي مهرباني. صحافي دلير اڄ ماريو ويو آ صحافي گڏاڻي اڄ ماريو ويو آ حق سچ چوڻ سان حق سچ چوڻ سان هو شهيد ٿيو وا هو شهيد ٿيو وا صحافي دلير اڄ ماريو ويو وا صحافي گلاڻي اڄ ماريو ويو وا حق سچ چوڻ سان او حق سچ چوڻ سان هو شهيد ٿيو وا شهيد ٿيو وا صحافي گڏاڻي اڄ ماريو ويو وا صحافي دلير اڄ ماريو ويو وا. غريبن جو آواز صحافي هو گڏاڻي غريبن جو آواز صحافي هو گڏاڻي ڏکي مهل پڳو پئي ڏکي مهل پڳو پئي جنهن ياد ڪيو وا جنهن ياد ڪيو وا صحافي دلير اڄ ماريو ويو آ صحافي گلاڻي اڄ ماريو ويو آ. ننڍڙا ٻچڙا روئندي ڏٺا مون ننڍڙا ٻچڙا روئندي ڏٺا مون امڙ چئي ٿي ويچاري، امڙ چئي ٿي ويچاري، مون لاء ڪجهه نه رهيو وا، مون لاء ڪجهه نه رهيو وا، صحابي دلير اڄ ماريو ويو وا، صحابي گڏاڻي اڄ ماريو ويو آ. حق سچ چوڻ سان حق سچ چوڻ سان هو شهيد ٿيو وا شهيد ٿيو وا صحافي دلير اڄ ماريو ويو وا صحابي گڏاڻي اڄ ماريو ويو وا. انصاف لاء روشني ڪٿي آ انصاف لاء روشني ڪٿي آ انصاف لاء روشني ڪٿي آ ڪورٽ ۾ به اونداهي ڪورٽ ۾ به اونداهي باقي ڇا رهيو واهو باقي ڇا رهيو وا صحافي دلير اڄ ماريو ويو آ صحافي گڏاڻي اڄ ماريو ويو آ. ادا اعظم جي آخري مصرع ۾ فقير جيتو هي جيڪو ڪلام آ دوستو هن ڪلام جو شاعر آئون آهيان سنگر شاعر عبدالله براهماڻي چي ٿو جيڪڏهن مان ڪا ڪهاڻي مان وڌيڪ نه لکي سگهيو آهيان ڇو جو مان هن جي ڏک ۾ جيڪو لکيو آ اڃا جاڳتي پيو لکان پيو ته منهنجي ڇاتي چيجي پئي بلڪل بلڪل ڏسي فقير چي ٿو پر ڪهڙي نموني سان برهماڻي پوري لکا ڪي ڪهاڻي برهماڻي پوري لکا ڪي ڪهاڻي عبدالله پوري لکا ڪي ڪهاڻي. ڇاتي ڇڄي پئي وو ڇاتي ڇڄي پئي سچ مون لکيو وا وو سچ مون لکيو وا صحابي دلير اڄ ماريو ويو آ صحابي گڏاڻي اڄ ماريو ويو آ. حق سچ چوڻ سان وو حق سچ چوڻ سان هو شهيد ٿيو وا وو شهيد ٿيو وا صحابي دلير اڄ ماريو ويو آ صحابي گڏاڻي اڄ ماريو ويو آ.